ਗੁਰੀਅਤ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੇ ਮਰਹੂਮੀਨ ਵਾਸਤੇ ਸੂਰਤ ਯਕਾ ਨਾਲ ਗੁਰੂ ਹੋਈ ਸਰਾਤੁਲ ਮੁਸਤਕੀਮ ਨਾਮ ਤਾਲੇ ਮਗੈਰ ਗੁਰੂ ਜੰਨਤ ਸਲਵਾਤ ਬਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان الله ليعذبهم وأنت فيهم ਬਿਰਾਦਰੀ ਦੀ ਮੰਜਲੇ ਸੇ ਪੜ੍ਹਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਕੋਈ ਕਮੀ ਕਿੱਲਤ ਨਹੀਂ। ਇੱਕ ਅੱਧੀ ਹਕੀਕਤ ਸੁਣ ਮਜ਼ਹਬ ਕਦੇ ਫਿਰ ਕੁਛ ਵਕਤ ਮਸਾਜ ਸੂਰਤ ਅਨਫਾਲ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹੀ ਪਾਰੇ ਦਾ ਨੰਬਰ 9 ਹੈ ਆਇਤ ਦਾ ਨੰਬਰ 33 ਇਸ ਆਇਤ ਕਰੀਮਾ ਔਰ ਵਾਫੀ ਹਿਦਾਇਤ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੇ ਹਬੀਬ ਦੇ ਵਜੂਦ ਦੀ ਜੂਦ ਦੀ ਇੱਕ ਜ਼ਾਹਿਰੀ ਬਰਕਤ ਅਤੇ ਤਾਸੀਰ ਬਿਆਨ ਤੁਹਾਡੇ ਮੂੰਹ ਢੇ ਸੁਣਨ ਇਸ ਆਇਤ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੇ ਹਬੀਬ ਦੇ ਵਜੂਦ ਦੀ ਜੂਦ ਦੀ ਇੱਕ ਬਰਕਤ ਦੱਸੀ ਤਾਸੀਰ ਦੱਸੀ। ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਪੜ੍ਹੇ ਜਿਹੜਾ ਮਜਲਿਸ ਕੋ ਮਜ਼ਾਕ ਸਮਝੇ ਉਹ ਕੱਲ ਹੀ ਹਰਾਮ ਦਾਦਾ ਆਈ ਅੱਜ ਹੀ ਹਰਾਮ ਪਾਰਾ ਦਸਮ ਸੂਰਾ ਦਸਮ ਆਇਤ ਨੰਬਰ ਦਸਮ ਕੋਈ ਘਰ ਕੁਰਾਨ ਤੋਂ ਖਾਲੀ ਨਹੀਂ। ਰਸੂਲ ਦੇ ਜ਼ਹਿਰੀ ਵਜੂਦ ਦੀ ਕਿਆ ਬਰਕਤ ਦੱਸੀ ਅੱਲਾਹ ਕਿ ਮੇਰੇ ਹਬੀਬ ਜਿੱਥਾਂ ਤੂੰ ਹੋਸੇ ਜ਼ਾਹਿਰੀ ਵਜੂਦ ਨਾਲ ਮੈਂ ਅਜ਼ਾਬ ਨਾ ਭੇਜੇ ਸਕ ਬਈ ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਹਿਦਾਇਤ ਵਾਸਤੇ ਆਏ ਕਿ ਮੇਰਾ ਹਬੀਬ ਜਬ ਤੱਕ ਤੂੰ ਉਮਤ ਵਿੱਚ ਆਪਣੇ ਜ਼ਹਿਰੀ ਪੈਕਰ ਨਾਲ ਹੋਸੇ ਮੈਂ ਅੱਲਾ ਅਜ਼ਾਬ ਨਾ ਭੇਜੇ ਸਕ 63 ਸਾਲ ਦੀ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ਾਹਿਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਅਜ਼ਾਬ ਨਹੀਂ ਆਇਆ। ਗੁਨਾਹਗਾਰ ਹੀ ਖੜੇ ਹੈ, ਐਬਦਾਰ ਹੀ ਮੌਜੂਦ ਹੈ, ਅਜ਼ਾਬ ਨਹੀਂ ਆਇਆ। ਹਾਂ ਇੱਕ ਮਕਾਮ 'ਤੇ ਆਏ ਕਿ ਜਦਾਂ ਹਾਰਿਸ ਬਿਨ ਨੋਮਾਨ ਫੈਰੀ ਨੇ ਵਿਲਾਇਤ ਅਲੀ 'ਤੇ ਸ਼ੱਕ ਕੀਤਾ ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਤੇ ਅਜ਼ਾਬ ਹੈ, ਨਾ ਮੇਰੇ ਜਿਹੇ ਗਾਫਲੀਨ ਸੁਸਤਾਂ ਤੇ ਅਜ਼ਾਬ ਹੈ। ਕਿਉਂ?
وما ارسلناک الا رحمت للعالمین موجود ہے. صرف حارث تے آئے. ولایت علی تے شک کیتا سی. گویا اللہ علی دی ولایت دے منکر تے عذاب نازل کر کے دسے میں اللہ اپنے قانون تبدیل کر سکدا. علی دے دشمن کو نہ کل رعایت ہائی نہ آج رعایت ہے. مہربانی اور اے سرگودا خیر اتنا قدیم شہر ہی نہیں, سوا سو سالہ شہر ہے, لیکن الحمدللہ شیعہ ادارے بھی موجود ہیں, شیعہ قطب خانے بھی موجود ہیں. حوالے دسی مداری نال کھڑا ہوگا کہ میدان قیامت ہے. اگر کوئی بندہ 70 نبیاں دے عملہ جتنے عمل گھن کے آیا, معصوم فرمائندن تے انہاں عملاں چ میرے ڈاڈے علی دی ولایت نہ ہوئی تا عامل کل بھی جہنم وچ جائے اج بھی جہنم. دل کوئی نہیں تھوڑا چنگی مجلس میں نہیں. وپار دی گل حلفن تے قسمن دسو سوائے تھوڑے امام دے کہیں دا امام اس قابل ہے جن دے نام چاون تے اللہ ختم قرآن دا ثواب پھر بج گچ کے علی علی کی طرف. مہربانی توجہ بھائی دوستو, آیت کیا ہے کہ میرے حبیب جب تک تو ہو سے ظاہری وجود نال میں عذاب. قرآن ہے نا بھائی, 63 سال دی رسول دی زندگی ہے سوائے حارث دے عذاب. بولو چھوڑ دے سمجھ جائیں بھائی, برادری تے حاضری ہوندی ہے, مجلس تے تواڈے واسطے پڑھدا ہے بھائی, تو تاں سن دو تے مجلس پڑھنی ہے نا بھائی, تے آون نال ہی راضی. ٹھیک ہے ٹھیک ہے بھائی نا لگا بھائی. بات کرنا چاہنا اہل علم واسطے زرخیز دھرتی اور نگری کتاب چاہ جی آیت ہے کہ جب تک رسول تو موجود ہیں اپنے ظاہری پیکر وجود نہ اللہ دے میں عذاب نہ بھیجے سر چوائے سے اہل ایمان 63 سال دی ظاہری زندگی ہے عذاب نہیں آیا کہیں, نہ کہیں بے نماز تے آئے نہ کہیں بے روزہ تے آئے, توجہ بھائی, نہ کہیں کمزور گناہ گار تے آئے. کیوں؟ اللہ رسول نے وعدہ کیتا ہے کہ جب تک تو امت وچ موجود ہیں میں عذاب. اے بھائی توجہ بھائی بیٹا پھول سر چھاونا, بات پڑھی ایم کرنا چاہنا میں تا میں رک رک کے پڑھتا کھڑا جو سارے متوجہ. یہ وعدہ رسول دے ظاہری وجود نہ کہ جب تک تو رہ سے تیرے وجود دی برکت تو میں عذاب نہ بھیجے سا. 11 ہجری 28 سفر بروز بدھ یا جمعرات رسول نے چشم نبوت بند کی تھی. وعدہ رسول دی زندگی نال
ਸਿਆਣੇ ਲੋਕਾਂ ਚ ਮਜਲਿਸ ਪੜਦਾ, ਕੁਰਾਨ ਕਿਹੜਾ ਪੜਦਾ, ਰਸੂਲ ਦੇ ਬਾਅਦ ਆਜ਼ਾਦ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਇਆ? ਹਕੀਮ ਸਾਹਿਬ, ਵਾਅਦਾ ਹਰ ਰਸੂਲ ਦਾ ਜ਼ਾਹਿਰੀ ਵਜੂਦ ਨਾਲ, ਰਸੂਲ ਚਲੇ ਗਏ, ਜ਼ਾਹਿਰੀ ਵਜੂਦ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰਸੂਲ ਦਾ, ਨਬੀ ਤਾਂ ਪੈ ਕਰ ਸਕੂ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਅਜ਼ਾਬ ਆ ਬਣਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਨਬੀ ਦੇ ਬਾਅਦ ਹੀ, ਨਾ ਕਹਿੰਦੇ ਨਮਾਜ਼ 'ਤੇ ਅਜ਼ਾਬ ਹੈ, ਨਾ ਕਹਿੰਦੇ ਕਮਜ਼ੋਰ ਅਮਲ 'ਤੇ ਅਜ਼ਾਬ ਹੈ, ਰਾਜ਼ ਕਿਆ ਹੈ? ਮਰਦ ਬਣ, ਗੈਰਤ ਦਾ ਘੁੱਟ ਭਰ, ਜ਼ਮੀਰ ਕੋ ਮੁਫਤੀ ਬਣਾ, ਯਾ ਤਾਂ ਜੁਰਤ ਕਰ ਆਖ ਜੋ ਆਇਤ ਨਹੀਂ, ਜੇ ਆਇਤ ਮੌਜੂਦ ਹੈ ਤਾਂ ਭਾਈ ਤਸਲੀਮ ਕਰਨਾ ਪੋਸੀ, ਰਸੂਲ ਚਲਾ ਜੈਸਾ ਕੋਈ ਮੌਜੂਦ ਹੈ, اس بات دی دلیل ہے جو رسول چلے گئے کوئی رسول جیسا باقی اور جڑا باقی ہے ان دا قرآن چ ایک نام ہے بقیت اللہ سارا بیان سمیٹ کے دے شاہ بور بیٹھے دوں میں نیاز علی مجلس پڑھتا کروں غور فرمائے علم دوست کا باب پڑھ سا آخری تابوت یا شبی پاک اگلے سال زندگی باقی تو آخری بار میں پڑھ سکوں شبی تابوت جڑا بھی ہو سی آخری میں توجہ ہے میرے بیان مہربانی ہے سر 10 اکتوبر میرے بچپن دے بھرا بھائی مشتاق سنگھ شاہ دی مجلس اتھائی جہاں دے وچ پورے ملک دے علماء ذاکر پڑھ سن تے میں بھی حاضر توجہ ہے سارے پونے 200 دے قریب انہاں والے نے جو ایک بات سامنے آ گئی بقیت اللہ دے لقب بس میں مکائی کھڑا تو سوچن تو پہلے ایک آقا دا ایہو لقب ہے جن لقب دے نام تو نہ رہا منتظر سیغے مفعول نال منتظر کیا معنی کیا ہے عربی کا لفظ ہے جس کا انتظار کیا جائے کیا معنی منتظر کا جس کا انتظار کیا جائے منتظر کیسے منتظر کون کون ہے انتظار یا انچ آنکھاں کون کون بقیت اللہ دے انتظار دے مرحلے کرب دے گزار رہے قرآن پڑھ کے دیکھ قرآن پڑھ کے دیکھ اللہ قرآن نے چاہے فانتظروا انی معکم منتظرین کائنات والو تسیں بقیت اللہ دا انتظار کرو میں اللہ ہی بقیت اللہ دا
طبیعت پروگرام ہے سنن پہ حدیث ہے آخو تو صحیح مصائب دلالا چاہے سے مولوی بن گیا توجہ بھائی بالاں دا فائدہ تھی ویسی یار کہا تو رجالی دی کیفیت ہے افراد کم ہوں دے میں شخصیات بے وسی خدا جان دے میں پوری توجہ میں دوستا با کیا ہے انتظار باہر ویندا معصوم فرمائیں افضل اعمال امت انتظار الفرج سرگود ہے علماء دا مرکز شیعہ سنے گا شیعہ کتاباں چو حدیث پڑھی معصوم فرمائیں کہ غیبت کبریٰ دے زمانے ہر عمل تو ود عبادت ہے پردے والے دا انتظار کہ غیبت کبریٰ سب تو افضل عمل اوئے حدیث پڑھی کھڑے مذاق نہ کرندا کڑا ملوانے تیرا دماغ خراب کر دیتا جڑی آل محمد دی فضیلت دی گل ہوے فورن دین شک والے پاسے لگا حدیث پڑھدا کڑا شیعہ کتاباں کہ غیبت کبریٰ سب تو افضل عبادت نجف دے آفتاب جہاں تاب پتر دا انتظار غیبت دے زمانے نماز تو افضل عبادت پردے والے دا انتظار ہے روزے تو افضل عبادت معصوم حدیث ہے چاہے باہرویں دا انتظار ہے حج تو وڈی عبادت باہرویں دا انتظار ہے زکات تو وڈی عبادت باہرویں دا انتظار ہے عقل کر علی دے معاملے کدی سمجھوتا نہ کریں جائیں گھرانے دے باہرویں دا انتظار ہر عبادت تو افضل ہے اس گھرانے دے علی دے نال جاون نال نماز باطل کی وجہ سے آقا دا ایک لقب ہے دوسرا لقب آقا دا قائم کیا لقب ہے قائم جتھا مجلس پڑھدا کھڑا اے ہے قصر القائم یہ نا ہے نا بارگاہ دا تو جو قائم دا محل جو قصر القائم قائم یہ پردے والے دا لقب ہے یہ بھی عربی لفظ ہے اس میں فاعل دسی گیا کام یقوم قائما وجو یہ نماز دا قیام نہیں بھی آتے قیام کھڑا ہونے والا یا کھڑا ہوا یہ ازل تو کھڑا ہوئے وہ کو قائم سدین دے کوئی نہیں وہ پہنچے کوئی نہیں وہ پہنچے مہربانی چلو میں تھوڑے جے لفظ تبدیل کریں جو مفہوم تے قریب جلدی پہنچے یہ ازل تو تیار ہوئے حالی پہ پہنچو تو کسا دین دن بولو قائم سر چوائے شیعہ خطب دیدی مداری نال کتاب دوستی مکدی بین دیئے چلو ممکن ہے کہیں کوئی شوق پیدا تھی بین دی علامہ سید محمد سبتین سرسوی بہت بڑی شخصیت ہے نبغ اثر آدمی ہے ہندوستان دے عالم انتے کربلا مولا دفن ان آقا دے حرم میں
آدھے نہیں پہنچی وہیں پہ خاک, جہاں کا تمیل. انہوں نے جڑی بارہویں سرکار تے کتاب لکھی ہے سراط السوی, سرکار نے فی اوائل مادی, شاباش. سرکار نے بڑی خوبصورت بحث کی تھی قائم, قائم دا معنی کیا ہے, جڑے ازل تو تیار ہو گئے, جڑے ہمیشہ تو قیام وچ ہو گئے, جڑے ہمیشہ کھڑا ہو گئے, جڑے مستعد ہو گئے. قبلہ دعا ضرور کرے سو کیا کیا ہے کہ کیوں میں قائم, کیڑی وجہ تو قائم ہے, کیوں کھڑے جو نہ قائم. کربلا دی جنگ مکی ہے, فرشتہ بارگاہ قدرت عرض کی تھی, بدلہ گھن سے حسین دا یا نا, اللہ فرمایا گھن سا, کڈا گھن سے, اللہ فرمایا بہت مدت بعد آپ لڑ سے, خود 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 تلوار جیسے. شابش, اللہ جناب توجہ ہے پوری توجہ. اللہ فرمایا نا میرا ایک ذریعہ ہو سی کربلا دے بدلے, چھوڑ دے ماں مہربان کیا مہربان, کیڑا ذریعہ چکلن جاج مقدم تھا, کیڑا ذریعہ اللہ فرمایا دکھا ماں ملکوتی نگاہ ہی اٹھی ہیں کہ دیکھو کہیں دے ذریعہ اللہ کربلا دا بدلہ کنسی, حجابات ہٹن ملکوتی نگاہ ہی نل فرشتہ رٹھے عرشے, تیرہ نور دائرے دے اندر تشہدی حالت وچ بیٹھے نے, ایک نور قائم ہے, توجہ بھائی, تیرہ نور دائرے دی شکل ہے, بحالت تشہد لفظ ہے, ادا کی دے کرو بحالت تشہد, ایک نور ہے جڑا بیٹھا نہیں, جڑا رکوع وچ نہیں قیام وچ ہمیشہ کھڑے. فرشتے حیران ہو کے آدھے یہ تیرہ تشہد وچ بیٹھے, یہ کھڑن والا کون ہے؟ اس لیے آواز قدرت ہے یہ انت کے مو بے حاضر قائم, تو آپ کو نہیں پتا اسے قائم دے ذریعے میں کربلا دا بدلہ گھنتا. میرے آقا دے اصحاب حسین مجلس حسینی سکول ہے کہ ولایت آزاد ادارہ ہے, یہ حسینی سکول ہے تو پھر تھوڑا درس ہونا چاہیے, درس ہوئے دھرس نہ ہوئے ایسے. اچھا مجالس آ گئی,
ذرا ڈیتے ہیں دیکھا دیکھا کیڑی چیز ریلیٹڈ تھی یہ سارے بیان نا مجھا کتنے اصحابوں سے ناکہ دیں 300 بندے پریشان ہوئے ہیں بھی تعداد تھوڑی ہے یہ پتہ نہیں اصحاب شامل ہیں یہ بعض بعض بھولے لوگ تو عجیب گالی کرنے دیں چونکہ مفتی پڑھنا بڑا سوکھا ہی ہے تاکہ وہ آکھے جی دیکھو شیعہ ہمنا ایڈا اوکھا کم میں جو باہر میں دے ظہور واسطے 313 دی شرط اتحال تک شیعہ ہی نہیں کوئی نہیں پھر خدا رہا تھوڑے جی فتوہ کو کنٹرول کیتا کرو لوگوں کو ڈسٹرب تے ڈسارڈ نہ کیتا کرو باہر میں نال دو قسم دے لوگ ہو سن ہیک ہو سن اصحاب ہم حکام اللہ فی ارضے یہ 313 آقا دے گورنر تے وزیر ہو سن شیعہ 313 نہ ہو سن شیعہ تا الحمدللہ کروڑا چھو سن بولو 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 جیا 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 313 دی تا کابینہ ہو سی آقا دی انتظامیہ ہو سی خوبصورت لازے توجہ بھائی اے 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 آقا دی انتظامیہ ہو سی ہم حکام اللہ فی ارضے زمین خائنات تے حکام حسن حاکم حسن تو مشرق دا گورنر ہے تو مغرب دا گورنر ہے تو شمال دا گورنر ہے اور قرآن دی قسم ہے طاقتور ایڈے حسن بدل کو آکسن آسمان چھوڑ زمین تے لائے میری سواری بن میں کو فلا منزل دیتا ہوں شیعہ 313 حسین باہر ماہ سے لکھان دی تعداد دی تخون دی ماتمی ہیں میں داڑی تے ہاتھ پیر کے آدھا کھڑا باہر میں دے گھر کو گواہ بنا کے کائنات عالم دے ہر بندے دے متعلق تو شک کر سکتے ہیں گیڑا حسین دے خون میں ماتمی دے متعلق شک کرے سی کالی حرام زادہ آئی آج شیعت الحمدللہ بے حساب پہلے حسین اصحاب ہم اصحاب الولایت یہ حدیثہ کیے لگے دوچھے آقا دنال حسین انصار اصحاب دی تعداد معین ہے 313 انصار دی تعداد معین انہا جو غلام حسینی ہو سی ملازم حسینی ہو سی خادم حسینی ہو سی تو جو ہے میرے بیان تھے جو نا اچھا وقت نہیں ورنہ میں دے سہا کہ آقا دے ظہور دے ترائے مرحلن ظہور قیام خروج ترائے مرحلن جو ہوئے کوفہ مرکز ہو سی آقا کیڑا کوفہ تے کربلا دا فاصلہ 45 میل پرانا میل جنہاں باہر ماں کوفہ کو مرکز بنے سی درمیان اس خالی جگہ کوئی نہ ہو سی کوفہ دی آبادی تے کربلا دی مل چکی بس میں پڑھ گی تھے بلکل ختم تخت بہنے ہیں رت ود ویسے شاہ باب شاہ باب
शाबाश शाबाश, खून बद वैसे जिंदगी ढेर भी गुलाम चली, खून चुकन की शक्ल जा रही है। असहा कोई सिन खैरियत ठंडा फर्क सा भर किया सिन, मैं को कोई वेला याद आ जेड़े ले इसे कूफा शहर चा दी आई कुरान पढ़ रश बदला सदके सदके। हुक्म जारी करे सुन, जालिमी पेश करो मजलूम ही पेश करो, एक पास जालिम आसन दूजे पास मजलूम आसन, घबरांदा खड़ा हिम्मत नहीं पई साथ दें दी, जिगर ते निश्तर चल चुके कीवें आखा ही जुमले, हर मजलूम तो पहले बाहरवें दरबार पासे ते हथ रख के डाडी बदूला डाडी को आंदा दे के मिंबर छोड़ के कई कदम अगा बद के आखसे न लुका, मैं को दस कहीं खड़ा है सदके सदके। कई घंटे कहीं खड़ा है देखो तेरा पासा कहीं दुखाए, सन्नत दे पुर दे कहीं के तेन लगदा खां यार, देखो ना मरूसी जा करे ना ये आदन सतलाइन कदई दरबारों का सिलसिला मुक्सी भी सही, क्या बात है यार बड़े अच्छे दिन शाबा शाबा। दरबार नुकसान इतने कीते जो गैरतमंद को कबर दिया कदम थकने, शाबाश शाबाश। सब तो पहले बारवा दादी बतूल दे डुक पुछे क्या सी दादी जरा वस्ती है नान मुहम्मद तेरी ताजी में मसना कूड़े गुनाहगार गुनाहगार मैं गलत बयान नहीं खड़ा कर दू, बोलो क्या समझिए दुनिया यादगार रसूल दे दुखम नबी दी हिकली निशानी के मसला दुरिया शाह साहब इस तू अड़ा क्या दुख सुन सो या क्या हो सकता है जो आखिरी वसीयत की थी सिया अली मेरा जनाजा अध रात लिछा कोई नहीं फिर समझे मैं आता खड़ा हूं मसाहब नाल मिजाज रलाया करो फिर दुखां दे दुख दा पता लगता है, मेरे को रात को दफनावे मेरा रात को जनाजा चावे इंदा माना क्या बन दे चाचा जी, इंदा माना यो बन दे अधे या अली बाबे दी उम्मत तू मेरा जनाजा लुका के चावे, डरी हुई आई जड़ी आदि आई मेरा मैया दी छुपा के चाहिए हम समझे हो ना समझ गए हो ना, इवें गा इवें गा इतनी इतनी निराश हो क्या पढ़ा सोचे दाखन क्या छोड़ा क्या पढ़ा वक्त ज्यादा न होवे एक बतूल दे दुखां दा शमा मैं तो कुछ सामना चाहूंगा और मेरा वादा है क्योंकि खुद हदीस फरमाते हैं ना मासूम के जो दिल से निकलती है वो दिल पे असर करती है,
ما یخرج من القلب یقع فی القلب، جو دل سے نکلتی ہے وہ دل پہ اثر کرتی ہے. یہ حدیث ہے معصوم دی. یا علی میرے جنازہ آدھ رات لچا، اے ہونے نہیں مکھا جو خونی ماتمی دی نجات دے کہیں ثبوت دی ضرورت نہیں. اے خون دے ماتم دی بنیاد بطول دے دکھاں تے خود علی رکھی. ترائے جمادی اسانی دا نہیں ہے بطول دنیا چھوڑیے. علی دا مسلسل ہکو بہنا دے وا غربتا بار انگلیے تو ایک بندہ گزرے علی دے رون دی آواز ہوئی دروازہ کھڑکا دیا علی خیر ہے فرمانے میرے پوتری یتیم ہو گئے میری دھی رو گئی نبی دی نشانی میں کچھ اور کے ٹر گئی. یا علی تے اے تواری پیشانی کیوں پھٹی ہوئی ہے؟ علی دی پیشانی پھٹی ہوئی ہے تواری. علی سجے کبھی بیٹھا میں نے انور کا کیا دسا میں تے کو نبی گادی تے ڈک یہ ہنے فضا کنات دے اندر غسل پہ دین دی آئی اچانک رون دی ہوئی باہر آ گئی. میرے قدمہ تے ہتھ رکھ کے دے یا علی دعا مگ دائی مر ونی بدول دے. میں پوچھے فضا یہ نہیں چلتی موت دی دعا مگے اٹھا کے دی فضا دی علی تیری امامت دی قسم ہے کچھ ای ہو جہے زخم ہیں جہے آج تک بطول میرے کولو چھپائے ہوئے ہن جو میں غسل دے من لگیاں میت حل رہندا فضا ہولے پانی پا میریاں پسلیاں سارے رلو نہ یار سارے رلو نہ غریباں دے مسائے سارے کٹھے جو رومن واسطے ہوندے ہو کٹھے جو مکان واسطے میری مجبوری ہے میں کوشش کریں نہ تاریخ دے آئینے سے کچھ پڑھا جائے. یہ نہ بطول دنیا تو ٹری ہے میں مکائی کھڑا وائن شروع کریں دفعہ. کم از کم مدینے دی آبادی 20,000 ہے. کیا سن لے بیٹھے ہو؟ بطول دنیا تو ٹری ہے کم از کم مدینے دی آبادی 20,000 کوئی غیر نہیں سب صاحب کان کلمہ ہیں رسول دے اصحاب ہیں تے نبی دی دھیوی ہک ہائی تری بھی بے موسمی ہائی ہائی بھی شہیدہ جنازہ کہیں کہیں چاہیے. پہلا پاوا علی مونڈے تے رکھا ہے دوجا پاوا چاوان والا جوان صاحب ہی کوئی نہیں آیا بڈھڑے سلمان چاہے پتھر دل دا تمے زمین نا باہر ویندے گھر وچ بیٹھے ہو سوال کرو سکلائیں. تریجا پاوا کہیں چاہے اتنی غربت آئی مرد کوئی نہیں فضا چوائے یا علی ایڈی غریب ہے جیندا تریجا پاوا چاوان والا مرد کوئی صدقے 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 چھوڑ دوں تھک چکے ہو آکھا چکرو ذاکر کوں نہ پڑھ مصائب نہیں سن سکتے تھک چکے اصل سن اگلی نہ کرو کوئی ایسی بات روزانہ دا کام جو ہے سنو تو میں جو ملے گلے پڑھ سکتا میں تو بے احترامی برداشت نہیں کرتا ذکر دے جنہاں دے دکھ آسمان نہیں برداشت کرتا عزادارہ بولو امید تو نہیں کیوں بیٹھے رہا. پہلا پاوالی چھر دوجا سلمان چاہے تریجا فضا پوچھو سکلائیں چوتھا پاوا کہیں چاہے جگر باہر آندے چامن والے ڈبال ہیں چھوٹے آنے مونڈا تے نائل چاہ سکتے تلیاں تے مادا جنازہ چاہیے
ਦਾ ਬਾਬਾ ਹਸਨ ਚਾਹੀਆ ਲਿਆ ਦਾ ਹੁਸੈਨ ਬਾਬਾ ਹੋਲੇ ਟੋਰ ਸਾਡੇ ਕੱਦ ਛੋਟੇ ਸਦਕੇ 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 ਕੁਰਲਾਓ ਯਾਰ ਕੁਰਲਾਓ ਯਾਰ ਕਰਬਲਾ ਦਾ ਮਾਹੌਲ ਬਣੇ ਮਹਾਲੀ ਬਾਹਰ ਵਹਿੰਦਾ ਹੀ ਆ ਸਰਕਾਰ ਦਾ ਪਹਾਰਾ ਮੌਜੂਦ ਹੈ ਮਜਲਿਸ ਬਾਹਰ ਮੈਂ ਕੁੱਲ ਪੁੱਛ ਡਾਡੀ ਦੇ ਮਸਾਬ ਦਾ ਕਿਤਨਾ ਸਰ ਯਕੀਨਨ ਬਾਹਰਵੇਂ ਦਾ ਮਹੱਲੇ ਅੱਜ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਪਰਦੇ ਚ ਰਾਤ ਬੈਠਾ ਰੋਂਦੇ ਆਦੇ ਬੈਠੇ ਸ਼ੀਓ ਹਰ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਕੁਨਫਦ ਗੁਲਾਮ ਤੇ ਲਾਨਤ ਕੀਤੀ ਕਰੋ ਕਈ ਮੋਮਿਨ ਆਖੇ ਬਾਰਵਾਂ ਕੁਨਫਦ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਜੋ ਲਾਨਤ ਦਾ ਫਰਮਾਏ ਰੋ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੁਨਫਦ ਬੇਗੈਰਾ ਦਾਤਾ ਦੀਆ ਨਾ ਗੁਜਾਓ ਮੇਰੀ ਡਾਲੀ ਦਬਾ ਇੱਦਾਂ ਦੀਆਂ ਨਾ ਮਾਰੇ ਖੜੀ ਹੋਈ ਜਾਣ ਪਈ ਹੈ ਜ਼ਖਮੀ ਹੋ ਕੇ ਵੱਲੀਏ ਆਧੀਏ ਯਾ ਅਲੀਏ ਜਾ ਕਿਤਨਾ ਅਰਸਾ ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਕਬਲ ਇਸ ਦੇ ਜੋ ਅਲੀ ਬੋਲੇ ਮੁਅਜ਼ਿਨ ਆਜ਼ਾਨ ਦਿੱਤੀਏ ਜਿਹੜਾ ਮੁਅਜ਼ਿਨ ਆਖਿਆ ਸ਼ਾਦੋ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਅਲੀ ਆਦਲ ਬਤੂਲ ਮੈਂ ਤਲਵਾਰ ਚਾਵਾਂ ਮੁਸਲਮਾਨ ਆਜ਼ਾਨ ਨਹੀਂ ਤੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਨਾਂ ਚਾਵੜਾ ਛੋੜ ਆਧੀਏ ਜੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਮਸਲੇ ਤਾਂ ਮੈਂ ਛਿੜਕੀ ਦੀ ਰਾਸਾ ਆਧੀਏ ਮੈਂ ਦਾਦੀਆਂ ਨੇ ਤਮਾਚੇ ਛਲੇ ਦੀ ਰਾਸਾ ਬਾਬੇ ਦਾ ਨਾਂ ਦੱਬਾ ਕੇ ਚਵੀ ਦਾ ਪਿਆ ਸਦਕੇ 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 ਹਯਾਤੀ ਹੌਸਲਾ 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 ਮਜਾਲ ਮਜਾਲ ਖਤਮ ਸੁਲਤਾਨ ਦਾ ਕਿਰ ਬੈਠੇ ਮੇਰੇ ਨਾਲ ਹੁਸੈਨੀ ਬੁਲ ਬੁਲ ਬੈਠੇ ਮੇਰੇ ਨਾਲ ਸਮੇਂ ਹੀ ਹੁਸੈਨ ਦੇ ਆਖਰੀ ਸਜਦੇ ਦੀ ਜਨਾਜ਼ਾ ਤੁਰੇ ਗੁਰਬਤ ਦੀ ਹਾਲਤ ਹੈ ਫੌਰਨ ਅੱਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਫਰਿਸ਼ਤੇ ਰਾਤ ਅੰਧਾਰਾ ਵਧਾਓ ਮੇਰੀ ਪਰਦਾ ਦਾ ਔਰ ਕਲੀਮ ਦਾ ਜਨ ਹਾਲਾਂਕਿ ਪਹਿਲੀਆਂ ਚੰਦ ਦੀਆਂ ਰਾਤੀ ਤਾਰੀਖ ਹੁੰਦੀਆਂ ਹੁਕਮ ਇਲਾਹੀ ਨਾਲ ਬਤੂਲ ਦੇ ਪਰਦੇ ਦੇ ਇਤਰਾਮ ਅੰਧੇਰਾ ਵੱਧ ਗਈ ਹੈ ਪਹਿਲੀ ਗਲੀਏ 'ਚ ਮਈਆ ਤਾਏ ਦੂਜੀ ਗਲੀਏ 'ਚ ਆਏ ਤੀਜੀ ਗਲੀਏ 'ਚ ਆਈਏ ਉਹ ਸਰਗੋਦੇ ਦੇ ਮੁਖਾਣੀ ਉਹ ਜਿਹੜਾ ਤੀਜੀ ਗਲੀਏ 'ਚ ਮਈਆ ਤਾਇਆ ਥਰਾਓ ਤੇਰੇ ਅਲੀ ਰੁਕ ਗਏ ਨਾ ਹਸਨ ਆਦਿਲ ਬਾਬਾ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਖੜ ਗਏ ਹੋ ਅਲੀ ਆਦਿਲ ਮੈਂ ਕੁਝ ਜਲਦੀ ਦੱਸਾਂ ਜਨਾਦੇ ਦੇ ਥੱਲੇ ਬੁਰਕਾ ਪਾ ਕੇ ਬੱਚੀ ਕੌਣ ਫਿਰਦੀ ਆਲੀ ਹੈ ਹਸਨ ਤੂੰ ਪਹਿਲੇ ਹੁਸੈਨ ਪਾਵਾ ਛੋੜ ਦਿੱਤਾ ਆਦਰ ਵੀ ਆ ਕੌਣ ਹੋ ਸਕਦਾ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਵੇ ਜਿਹੜੀ ਆਦੀ ਹੈ ਮੈਂ ਪੱਟੀਆਂ ਬੰਨਦੀ ਰਹੀਆਂ ਮੈਂ ਕਬਰ ਤੱਕ ਨਾਲ ਗਿੰਦੀ ਜੁਲੋ ਰੱਖੋ ਜਨਾਜ਼ਾ ਮੇਰੀ ਗੈਰਤ ਬਾਹਰ ਆ ਗਈ
ਉੱਥਾਂ ਜਿੱਥਾਂ ਦੀ ਬੁਰਕੇ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦੀ ਖੜੀ ਹੈ। ਸਵਾਲ ਕਰੋ ਸਖਲਾਇਨ ਜਨਾ ਬਤੂਲ ਦੁਨੀਆ ਤੂੰ ਟੁਰੀ ਹੈ। ਜਨਾਬੇ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਸਲਾਮੁੱਲਾ ਅਲੈਹਾ ਦੀ ਉਮਰ ਕਿਤਨੀ ਆਈ? ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ 6 ਸਾਲ ਆਈ। ਅਲੀ ਧੀ ਦਾ ਸਰ ਚੁੰਮ ਗਿਆ, ਦਿਨ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਬਾਹਰ ਕਿਉਂ ਆਈ ਹੈ? ਬੁਰਕੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਅੱਗੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ। 6 ਸਾਲਾਂ ਦੀ ਉਮਰ ਹੈ ਮੇਰੀ, ਮੇਰੇ ਸਰ 'ਤੇ ਬੁਰਕਾ ਹੈ, ਅਧਰਾ ਦਵੇਲ ਹੈ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਹੋ, ਮੇਰੇ ਵੀਰ ਮੇਰੇ ਨਾਲ ਹਨ। ਅਲੀ ਬੈਠੇ ਵੱਤ ਉੱਠੇ ਆ, ਦਿਨ ਸਾਰਾ ਕੋਈ ਠੀਕ ਹੈ, ਮਗਰ ਮੈਂ ਕੁੜਾ ਦੇ ਤੂੰ ਹੈ ਕੌਣ? ਆਖੋ ਯਾਲੀ ਆਧੀ ਆਈ ਚਿੱਟਾ ਦੀਆ, ਸ਼ਾਮ ਦਾ ਬਾਜ਼ਾਰਾ 7 ਲੱਖ ਬੇਗੈਰਾ ਦਾ ਮਜਮਾ, ਆਦੀ ਆਈ ਕੁਰਾਨ ਪੜਦਾ ਜੋ ਮੇਰਾ ਪਰਦਾ ਨਹੀਂ ਬਚਦਾ, ਆਦੀ ਇਹ ਭੀੜ ਵਧਦੀ ਪਈ ਆਈ, ਆਦੀ ਇਹ ਕੁਰਾਨ ਪੜਦਾ ਜੋ ਮੇਰਾ ਪਰਦਾ ਨਹੀਂ, ਧੀਏ ਜੁੜ ਸਨ ਸਨ ਤੇ ਜੁੜ ਗਏ
ਲੈ ਗਈ ਏ ਧੀਆ ਧੀਆ ਇਹ ਜਿਹਾ ਹੱਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਨੂੰ ਜਿਹੜਾ ਹੱਕ ਮਿਲਿਆ ਉਹ ਸਰਬੋ ਦਿਆਲੋ ਹਸਨੈਨ ਦਿਮਾਗੂ ਵਿੱਚ ਕਫਨ ਦੇ ابو زاکرین مت ابو زاکرین سید زاکرین شہن شاہ قصائد بحر المصائب جناب سید مشتاق شاہ صاحب جنگ اور نتوباد لیاقت تھیم